La question qui m'est adressée, à savoir, voilà, vous avez le soutien du peuple, soutien des journalistes, les soutiens de tout le monde, du gouvernement, c'est ça, et savoir si on est confiant, c'est ça, si on est confiant sur la rencontre de demain, tout ça, tout. Donc, حنا على بالنا بلي عندنا كاع هادو الشعب كاع يدعموا فينا، هادي ماشي هادي ماشي حاجة جديدة، ولكن حنا على بالنا بلي في النهاية حنا رانا في الملعب، وحنا اللي لازمنا نبينوا كل الإمكانيات تاوعنا لي بوان فور تاوعنا. فوالا على بالنا بلي ماشي حاجة لي سي با كيك شوز اون ني با لوان، يسوفي دو قلت لها تسجل جول، المباراة كاملة تتبدل تغير. وعلى بالنا، وهذه كرة القدم معروفة كيما هكا، هذه سي سا كي نو مونك اوجوردي، هذه اللي تخصنا وحنا نخدموا فيها pour avoir cette tranquillité et en même temps cette détermination, cette concentration pour que nous le force à l'icône les annaf le mubarat. Donc ça tient pas à grand chose. Bien sûr, on a tiqa fi nafsna, on a tiqa 100% fi la'ibin, hadi haja bayna, ولكن لازم نجمو نهضروا صباح تاع الليل. المهم في الملعب لازم نبينوا هذا الشيء، لازم نبينوا بلي عندنا ثقه في نفسنا، و بو امبورت ليكيب اللي تجي قدامنا لازم احنا لازمنا نربحوا. اي حاجه دي على بالنا، ونا كونسيونس دو سا. ان شاء الله غدوه ان شاء الله نبينوا كاع هذا الشيء.